أبيرتراني إيبولا زمج هواهو كم زيلان تخونجن هزبين قحتو عبريخو مكتتالو كزايدن لعلتنك أخ جبرن أمين استرتعنا دايركتر مكتتار تمحل الافتحمامات دكتور أرأيا برهانة أزخاخيروم كبابينا كليمانا نقحتنا بحلنا نحمام إيبولا زقدمن زمج نايكونن زبالة دكتور أرأيا اتحمام كسب حجي أب هاجرات جيني كوناكري سيراليون ليبريان نيجيريان ترايت حتيرو مهلاو تنهاجرات دمام سيرترا زداوب كونه كتطور كبسلة زيبلن زاجيت تسقف كونتات كم زيل لابريهم اتحمام أب هاجرنا نخياتون باجان مكل خلون مينسترت عنا ما عرفون فرت بجبو مكتتال بمجبر نسميات عنا جبو فلتات المسارحيتات النمعتا بعتو بيقطلوا كم زلو استطرطرت الإيوتات نيت حمام مزخ دما اتحمام زعق قبلو موشة ببوتا عداليوم هلاو أرديوم كأنت أنك حمام إيبولا فيروس مهانو زدقصة دكتور رائع ملكتاتو رسني حمام رأسي برتو قرطمات رشش زبل دخم ديم زي بلوطات تملاس قرطاتن مدميتي اب تستفلاليه اكالاتن كوينوم كأندن ملكفتي زتقال عدما بقداماي درجه عليتن ناي قربا مقرب نايت بتحمام استلخفه بخلاي درجه سمويات عنا بسالساي درجه دما بتحمام تتقعيو ناي زموت سبريسا بزي غبو مكلخلي زغنزو كم زخونا نصيروم نزي حدقنينتو نعبي زمت زلو حمام نمقطصار اب استفلاليه هاجرات فتنتات مدهانيتاتن كتابتاتن يكايد كانتلو زاغيت جن بواقع استفلت مدهانيت كونه كتابت كم زي بلو حبيروم أمين سرت أنا دايركتر مقطعر تمحل الافتحمامات دكتور أرأيا برهان موداتا أب هاجرنا يكون قربابتنا هاجرات تسك كونتات سلازيله حزبي كابيلا بيلا ورحيقو كابسقاتن طرطارتاتن نصق خون صويعهم سبورتاوي عقمي قلعونا من سياتنا نمفتاشن نبرخن بقندو دما أكلاوي بقعتو استرغاغت طعوي زيغا نمغسكواس ببخبابيو سعرتاتي كايدالو نزز علمه نبرتن أوزابا بريخ وعلى كايدمالو بزعوازي وكيل إرينا نازريت بين زدالو تطبطب فروين فتوم كتقربيام نبرتن وننت تكالاتن زتساتفو وعلى بعسران 4 نحاسة أبدراش من محدار زوبا ماكل تانيو أما حدارتنو زوبا بريخ ويزارو اللولا سرات أبزس معتقال سبورت هزباون كماون سرات حيزو نخغطل نقحاتن تران هزبي كبن مبال كسر حلو خمس قبع بمحبار اتوعلا قنوتات سبورت تنو زوبا بمقمقام نزبالت أسرح نمبقاس كحقز اللوات نعمنات قاليتام ويزارو اللولا سعيبا أبتنو زوبات ورادرتن بقعتن من اسيات نمفراي كلهم أكالاتن كوميتيتات سبورتن بزحيل خسرحو ولد ما دقم نمتبع كايد وطنحو نطفتاتن نابيوتن بزل على قطلو وزخاخيرا ابو غنبر سبورت نوزبا بري خاطر زنب باولوس ابز قربو تبتاب ابت نوزبا استات 260 سبورتان منسيات كمون 659 اب جراس روت سلطن قلعو خمزلو بمملكات تساتفو دق انستي اب كل عينت سبورت زمسغن كم زنبره از دما وصيت نايتي ولدن سدرابيت سبورتاويانن زكايد وتعر مخانو نتيروم حيالات تورادرت سبورتنياتات نمفراي ابز سلاسل سراح ابركتو حزب بحفشا سبتقا دما بفلاي قليل كم زيكونز دقاسات ورزنه ادمع سرت زلو سبورت هصاناتن منسياتن نمعبال مورالن ገንዘባውን ደገፍ ክብርኽ አዝኻኺሮም አሞዳታ ተሳተፍቲ መምዕባል ስፖርት ኣብ ንቕሓት ህዝቢ ከም ዝምርኮስን ስፖርት ኣብ ህንፀት ጥዑይ ወለዶ ዘሎ ኣስተዋፅኦ ልዑል ምዃኑ ብምግንዛብ ንመማዕበሊ ስፖርታዊ ንጥፈታት ናይቲ ንኡዘባ ዝውዕል ኣስታት 200,000 ናቕፋ ወፊዮም هابتام تحستو بروتين أمينو أسيد كاربوهيدراتن كالمعدناتن زلو قانتشا هزبي أفلوتو كبيلو كم مقبي كوزوترو قجل أفريتي قانتشا كم كساس جمير اللهم نزي عملكيتو وكيل إرينا بزوبا مأكل يوناتاني أبيو نزدال واتسابتاب إلسات صفا مريم قانتشا لعلم أزاو تحستو سلازلو هزبي أفلوتو عبيو كم مقبي كوزوترو كم زقبا أبال محبر حرشاو نقديدة كانستيو إرتران قجل أفريتي قانتشان ويزرو أبرهت هابتا قرقشا زخاخيران نعلمان أمسرارتان قجل أفريتك أنتشا ملكتا نيرينا بزهب التحبريتا ويزور أبرهت اتو قجل أبتحتي تقلال من سرح رشا كم زنات تفتايسا علام ودمان نتي هابتام تحسو بروتين أمينو أسيد كاربوهيدراتن زتفلا لي معدناتن زلوو كمون حماماتنا مكرخالن متصوارن عامي زلوو كأنتشان أقباب المعتون نمللاي مخانو هارديام بحفشو كأنتشا أب هاجرنا أب برخاتاتنا هاجرنا إزبوكول نيرو زبيتاوي كانت الشاز بهالساحجي أي نبرنا نبعلم جن أزي تسفح في حيز ركب أزي بتعنو وهابتام زخون مجبزي أو هاجر كتاهاتو سلزلوا جن إحنا نزي أفرينا أمشتا بقينا لنا مالتين إحنا
نقحتنا فلوطون هزبين مبراق ሚኒስትሪ ሕርሻን ባህላዊ ጉዳያት ትግደፍን ብዝኸፈቱልና ዕድል ፍርያትና ኣብ ሃገራዊ ፌስቲቫልን ህዝቢ ከነላል በቂዕና ዝበለት ወይዘሮ ኣብረህት ኣብ ቀጥሪ ኤክስፖ ብኣንጥሻ ዝተሰርሐ ቅልዋ ፓኒኖን ቀይሕ ፀብሕን ስጎን ብርትዕ ዋጋ ከም ዘቕረባ ብምሕባር ካብ ነጋድያን ዘተባብዕ መልሲ ዕንጋለ ከም ዝረኸባ ገሊጻ ጥዑይ መግቢ ስለ ዝኾነ ኣብ ሃገር ክትኣታቶ ኣለዎ ኢልና ንሕና ጀሚርናዮ ማለት እዩ እና ኣብ ትሕቲ ሚኒስትሪ ሕርሻ ኢና ኣብ ጽላል ሚኒስትሪ ሕርሻ ኮይና ኢና ንነጥፍ ሕጂ ክሳብ ሕጂውን ብደገፍ ናይ ሚኒስትሪ ሕርሻ ስልጠና ወሲድና ተማሂርናዮ ግብራዊ ትምህርቲ ወሲድና ኣፍሪና ኣብዚ ግዜ እዚ ኣብ ዕዳጋ ከነቕርብ ክንሸይጥ በቂዕና ኣለና ተጠቀምቲ ኣብ ዝሃብዎ ርእቶ ቅድሚ ሕጂ ኣብ ምምጋብ ቃንጥሻ ዝነበረ ኣፍልጦም ድሩት ምንባሩ ጠቂሶም ሎሚ ግን ቃንጥሻ ካብ ካልኦት ዓይነታት ምግቢ ፈሊኻ ክረአ ከም ዘይክእል ብምምልካት ኩሉ ሕብረተሰብ ከዘውትሮ ተላብዮም ብጣዕሚ ጽቡቕ ዓበ ኣድህቦ ተገይሩሉ ብሓደ ከም ሕርሻ ብመንግስቲ ወይ ካብ ካልእ ነገራት ተገይሩ ውፅኢታዊ ምዃኑ ከዓ ነቲ ህዝቢ ከእምንዎ ክእሉ ኣለዎም ህዝቢ ክጥዕሞ ኣለዎ ምስተዓምካ ኢኻ ዝኾነ ነገር ክትፈጥር ከምዚ ኸማይ ኩሉ ሰብ ተዝጥዕሞ ነይሩ ኣብ ገዝኡ ኸማን ከብቁላም ናይ ምፀልአን ነይሩ ክብል ይኽእል ኣብ ንዞባ ኣስማጥ ዝነጥፉ ወለንታውያን ሓካይም ተሃድሶ ዓዲ ጥዕና ህዝቢ ንምሕላው ብሓፈሻ ኣብ ክንክን ጥዕና ደን ህፃንን ድማ ብፍላይ ዝገብርዎ ዘሎ ኣበርክቶ ውፅኢታዊ ብምዃኑ ዝያዳ ክድፋሉ ሓላፊ ኣብ ንዞባ ኣስማጥ ዝነጥፉ ወለንታውያን ሓካይም ተሃድሶ ዓዲ ጥዕና ህዝቢ ንምሕላው ብሓፈሻ ኣብ ክንክን ጥዕና ደን ህፃንን ድማ ብፍላይ ዝገብርዎ ዘሎ ኣበርክቶ ውፅኢታዊ ብምዃኑ ዝያዳ ክድፋሉ ሓላፊ ማእከል ጥዕና ንዞባ ኣቶ ሙሉእ በይና ዘኻኺሮም ኣብቲ ንዞባ ዝርከባ ትካላት ጥዕና ኣብዚ ዓመት እዚ ንዘሰላሰሎ ንጥፈታት ንምግምጋም ኣብ ሓውሲ ከተማ ኣስነዳ ኣብ ዝተኻየደ ኣኼባ ኣቶ ሙሉእ ኣብ ዘቕረቦ ፀብጻብ ኣብ ዝሓለፈ 6 ወርሒ ኣብ ንዞባ ኣስማጥ ዝተረኣየ ፍሉይ ሕማማት ከም ዘይነበረ እቲ ካልእ ልሙድ ሕማማት ድማ በቢ ዝመጾ ከም ዝተፈወሰ ሓቢሮም ብዘይ ውሕስ ንጥፈታት ባህላዊ ዕደና ዝኽሰት ሉ ዝተባህለ ሕማም ኣብ ዝሓለፈ 3 ዓመታት ኣብቲ ንዞባ ብብዝሒ ከም ዝተረኣየ ንምፍዋሱ ድማ ብዙሕ ግዜን መድሃኒትን ከም ዝወስድ ብምሕባር ህዝቢ ንሓደገኛነት ያታዊ ዕደና ተገንዚቡ ጥንቃቐ ክገብር በዚ ሕማም ዝተጠቕዐ ከዓ ብቁልጡፍ ናብ ትካላት ጥዕና ከይዱ ክሕከም ተሓሳሲቦም ሓላፊ ምሕዳርን ፋይናንስን ንዞባ ኣስማጥ ኣቶ ዮሃንስ ኣስፋሃ ድማ እቲ ብትካላት ጥዕና ዝቐረበ ገምጋም ንጥፈታት ንዝያዳ ስራሕ ዝድርኽ ምዃኑ ጠቂሱ ሰብ ሞያ ጥዕና ሕብረተሰብ ንምሕላው ንዝገብርዎ ዘለው ተወፋይነት ብምምስጋን ንዝበረኸ ውፅኢት ምምሕዳር ንዞባ ካብኡ ዝሕተት ምትሕብባር ክገብር ምዃኑ ረጋጊጹ ተሳተፍቲ ኣብ ዝሃብዎ ርእቶ ኣብ ምምሕዳራት ከባቢ ሃውሽ ሸጋልን ኤራን መደበራት ጥዕና ክህነፃ ኣብ 8 ምምሕዳራት ከባቢ ድማ ምስቲ ዘለወን ራሕቅን ሽግር መጓዓዝያን ሓንቲ ኣምቡላንስ ኣኽልቲ ስለ ዘይኮነት ኣቓልቦ ክግበረሉ ተላብዮም ነበርቲ ምምሕዳራት ከባቢ ፍትሕን ሲሲማን ንዞባ ባረንቱ ብዝናብ ተባሕጊውን ምንቅስቃስ ተሽከርከርቲ ኣፀጋሚ ኮይኑ ንዘሎ መስመር ባረንቱ ኣሹሺ ከፊላዊ ምትዕርራይ ንምግባር ወፈራ ይካይዱ ኣለዉ ወፋሩን ኤሪና ብዝሃበዎ ርእቶ ዘካይድዎ ዘለዎ ወፈራዊ ማእቶት ንረብሖም ምዃኑ ተገንዚቦም ጎን ጎን ክረምታዊ ንጥፈታቶም ብትካት የሰላስልዎ ከም ዘለዎ ብምጥቃስ ብዘካይድዎ ዘለዎ ስራሕ ኣብ ምንቅስቃስ ተሽከርከርቲ ክጥቅም ዝፀንሐ መስመር ተዓርዩ ኣገልግሎት ክህብ ልዑል እምነት ከም ዘለዎም ገሊፆም እቲ ወፈራ መቐፀልታ ናይታ ኣቐዲሞም ከሰላስልዎ ዝፀንሑ መደባት ልምዓት ምዃኑ ብምሕባር ድማ ብኽራማት ዝተበላሸወ መስመራት ኣብ ዕለታዊ ምንቅስቃሳቶም ኣሉታዊ ፅልዋ ስለ ዝኸትል ብወገኖም ዓቕሞም ዘፍቅዶ ፅገና ንምግባር ይሰርሑ ከም ዘለዎ ኣረዲኦም ኣመሓዳሪ ምምሕዳር ከባቢ ፍትሒ ኣቶ በርሀ ባዕሉ ብግዲኡ ህዝቢ ምምሕዳር ከባቢ ቀጻሊ ወፈራ ማእቶት ብምግባር ዝተፈላለየ ስራሓት ከም ዝዓመመ ብምግላጽ እቲ ናይ ጽገና ስራሕ ብሓያል ወኒ ይትግበር ከም ዘሎ ኣነጺሮም ነበርቲ 9 ምምሕዳራት ከባቢ ተኾንዳዕ ማእለውያ ኣውሄንን መንደፈራን ንዞባ ዓዲ ቀይሕ ንጽህና ከባቢኦም ብምውሓዝ ተመሓላለፍቲ ሕማማት ንምክልኻል ብዝሓይለ ይነጥፍኾም ዘሎ ገሊፆም ኣብቲ ውፅኢት ዘሰላስልዎ ንጥፈታት ንምግምጋም ዝተኻየደ ኣኼባ ኣመሓዳሪ ንዞባ ዓዲ ቀይሕ ኣቶ ብርሃነ እያሱ ኣብ ዝሃቦ መግለፂ ከባቢኻ ብፅሬት ብምሓዝ ውሕስነት ጥዕና ንምርጋፅ 9 ዓድታት ን4 ኣዋርሕ ብዘካየድኦ ኣብቲ ውፅኢት ዘሰላስልዎ ንጥፈታት ንምግምጋም ዝተኻየደ ኣኼባ ኣመሓዳሪ ንዞባ ዓዲ ቀይሕ ኣቶ ብርሃነ እያሱ ኣብ ዝሃቦ መግለፂ ከባቢኻ ብፅሬት ብምሓዝ ውሕስነት ጥዕና ንምርጋፅ 9 ዓድታት ን4 ኣዋርሕ ብዘካየድኦ ሓያል ፃዕሪ 1257 ዓይኒ ምድሪ ምስርሕን ተደሊቡን ዘሎ ንቕሓት ዝምስክር ምዃኑ ጠቂሱ ተመዝጊቡ ዘሎ ዓወት ውፅኢት ናይቲ ዝተገብረ ጎስጓስ ከም ዝኾነ ብሪሁም ዋና ዳይሬክተር ክፍል ማሕበራዊ ኣገልግሎት ዞባ ደቡብ ኣቶ ፍራንኮ ኩባባ ብወገኑ ምስራሕ ዓይኒ ምድሪ ጥዕና መላእ ሕብረተሰብ ብሓፈሻ ናይ ኣደን ህፃንን ድማ ብፍላይ ንምውሓዝ ዘለዎ ግደ ቀሊል ስለ ዘይኮነ ምስራሕ ጥራይ ዘይኮነ ብግቡእ ምጥቃሙን ክሕይላ ዘኻኺሮም
ኣብ ዞባ ደቡብ ሓላፊ ከባቢያዊ ጥዕና ኣቶ መሐመድ ሳልሕ ድማ ጥዑይ ሕብረተሰብ ውፅኢት ጥዑይ ኣከባቢ ስለ ዝኾነ ነዚ ንምርግጋጽ ዝካየድ ዘሎ ጻዕሪ ውፅኢታውነቱን ናብ በረኸ ይመጽእ ከም ዘሎ ብምምልካት ተሪፈን ዘለዎ ዓድታት ተመሳሳሊ ዕማም ክፍጽማ ዘለዎ ጽኑዕ እምነት ገሊጹ ነበርቲ ኣብ ዝሃብዎ ርእቶ ተሰሪሑ ዘሎ ዓይኒ ምድሪ ኣብ ጥዕንኦም ብሓፈሻ ጥዕና ደቆም ድማ ብፍላይ ዘለዎ ተራ ቀሊል ስለ ዘይኮነ ከም ዘይኮነ ብምጥቃስ ኣብ ምዕቃብ ናይቲ ተሰሪሑ ዘሎ ዓይኒ ምድሪ ብሓላፍነት ከም ዝሰርሑ ረጋጊጾም እቲ ስራሕ ብምትሕብባር ኮሚቴት ንኡስ ዞባ ኣብ ሚኒስትሪ እቲ ስራሕ ብምትሕብባር ኮሚቴት ንኡስ ዞባ ምስ ሚኒስትሪ ጥዕና ከም ዝተዓመ مسرح عين مدري أبتن ترفع من محدارات كباب دما كقتل مهانو أبتي نوزبا حلف محبراوي أقلقوت أتو أصفاي توركاي حبيروم تمالي إسان حموشن حساب تستقايدن 297 كيلومتر زشفن سالساي مدرخ فولتا اسبانيا أستراليا وتقرر ماي كلب أوريكا جرينج ميكائيل ماتيو تعاويتهم أب موداتن زنبرة مأكل عقب نمحكار بستخير وددر بزحت وجلات الدحر مفترن إرتراو تقرر ماي كلب MTN مرهاو قدوس كبتعواتي ميكائيل ماتيو حد دقيقن 38 كالي تندحيرو مبل 83 درجة حيزوم بزيكا زي دانيال تغل هيمانوت كلتا دقيقن 10 كالي تنتفنتيتو مبل 91 كوات انكالو ناتنايل برهان دما 10 دحيرو مبل 184 ترتحيزو وددور زازيموم بزي مسارت كساب حجة تخايدو أبزلو سلسة مدرخات أسترالياوي ميكائيل ماتيو كاب كلب أوريكا جرين إيج بتشعة ساعتن إسان شوعة دقيقا مرحينة كحزن كلو كولومبياوي نايرو كونتانا دما 4 كالي تراي دحيرو كالاي درجة حيزو يسعب اللهم رابعي مدرخ فولتا اسبانيا لوم سولوس إسان شدوشان حاسة كاب كتما سيبيا تبقيسو ناب كوردوبا 164 كيلومتر شفين اللو تبتابو أبزغل زيناوي فنونا كان أربوينا